هيئة تحرير الشام هتشه محمد بشیر وک سروک حکومت نو یا سوریه دست نشان کرد و جی خواست که کابینه آوا بکه. شوادنجی سروک وزیر بری سوریه محمد جلالی گوته بو که وی لگل هتشه لحف کریه که پاراستنا سازی حکومت بین کرن و 400,000 کارمند وگر نسر کاری خواه. لگوری زانی آریان ابو محمد جولانی يعني سروك هتشه وسروك وزير بري سوري لهف جيفيانا لهف كرنا دوي جيفيده دا بريار دانا كو دستلات جبو محمد بشير بي داين هتشه دي بيجا دما حكومتا نوهاتا اوفاكرن يكسر او دست بكاري خوبك اف ديمانين محمد بشيرن دي سروك نوي سوري لغورا كو نهات ديتن اف محمد بشيرا کی اما بیوگرافیا ویج ورا آماده کردی. افت سال 1983 دا لادلبه اجدایک بوده. سال 2007 اندازیاری الکترونیک لزانیگاه حلب خودیه. 2021 جی دیپلوما شریعت و حقوق جی لزانیگاه ادلبه ورگرتیه. ریوبر کاروبارن رکستنام بوده لپاریزگاه ادلبه. سال 2023 وزیر کاروبار مروی بوده ده حکومت انقاذ دا لادلبه که حکومت هتشه هری داویجی سروک حکومت انقاذ بوده نها هاتیه ارک دار کرن که حکومت نویا سوری آوا بکه هنک دیمن تایبت بروداوه جتاخا رکن الدین آکرنشین لشامه گهشتنا ما تایبت بو ما هاتنا گرتن کرد لوی داره ایرشی فرع امن دوله دکن لرکن الدین و فرع امن الدوله جی دخنا بن کنترولا خوا اف دیمانین کند بینن دیمانین تایبتن بروداوه جو باجار شامه جتاخا رکن الدین گهشتنا ما ببینن که امن دولة الودارية أبو شعباء أمن دولة الودارية أبو أمن دولة جي باشك جا استخبارات سوريا قال لك رنجن استخبارات السوري هنا أهبون يعني جرناها قرقنا مينا أمن دولية أمن سياسية جنائية أمن جنائية فرعين مخابرات أمن جوية أمن نظام شيء أمن عسكرية قال لك رنجن مخابرات السورية أبون أو هزن استخبارات لسوريا ظلمك قال لك مازن بيجومان لخلق سوريا ذكرنا بديمان كنت بينن ديمان فرع امن الدوله لتاخا ركن الدين لباجار شامي لوي داري هند بينن كو كرد ايرشي وفرعي امن دوله ذكر ودخلنا بن كنترولا خوا افجي ديمان تايبتن جبو روداوي وبروداوي جبو تايبت جبو روداوي هاتنا شاندن فرع الجبه